السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ میں ہی ٹھیک ٹھاک ہاں۔ پہلے تعارف کنے، یعنی کہ پہلے ٻیا طبیعت صحت ٹھیک ہے، امن سکون ہے دوستو، خیر صلاح ہے، ٹھیک ٹھاک ہوسن، امید ہے دوست ٹھیک ٹھاک ہوسن، آباد تے شاد تے ہیپی ہوئے، خوش ہو۔ دوستو، میں ہک نویں ویڈیو بھریندا پیا ہاں، او بہترین نویں ویڈیو آندی پئی ہے تہاݙے واسطے۔ ویڈیو کنے پہلے تساں میݙا چینل سبسکرائب کریے، سبسکرائب۔ ٹھیک ہے، اوندے بعد بلیک کے بٹن کو پریس کیجیے۔ اور ذرا ٻیا دوستیں تے لائک کیجیے، لائک، لیک نہ، لائک۔ ٹھیک ہے دوستو، ولا چینل میݙا سبسکرائب کیجیے اور دوستیں تئیں لائک کیجیے اور بلیک کے بٹن کو پریس کیجیے، یعنی گھنٹی کے نشان۔ ٹھیک ہے دوستو، اللہ تہاکوں شاد تے آباد رکھے، وسدے تے آباد ہوو۔ ہاں، ٻیا طریقہ ہے۔ میݙا اے او فیس بک دا اے پیج، اتھیں یعنی کہ دوستو تہاکوں ویڈیو مل ویسی فیس بک دے پیج تے، ٹھیک ہے۔ اتھیں یعنی کہ اتھیں تساں ہک ایہو کرائے ہو، کیا سݙیندے، کیا کرائے، کیا کرائے ہو؟ ہاں ہاں، او کیا سݙیندے، او یعنی کہ نہ آ ڳئے۔ یعنی کہ فیس بک تے پیج ہے پیا، اتھاں یعنی کہ میݙی ویڈیو مل ویسی تہاکوں فیس بک دے پیج تے۔ یعنی کہ اتھائیں میکوں فیس بک دے پیج تے فالو کریسو اور دوستیں تے شیئر کریسو اور کمنٹ ݙیسو۔ ٹھیک ہے دوستو، یعنی کہ دوستیں تئیں پیغام پہنچائیسو، یعنی کہ جیݙے کیݙے سارا کجھ سو نظام بہترین بݨ ویسی۔ کمنٹ کریسو، فالو کریسو اور لائک کریسو۔ ٹھیک ہے دوستو، اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو تے شاد تے آباد رہو۔ اے یعنی کہ فیس بک دا پیج تے، ٹھیک ہے۔ او یوٹیوب تے تاں تہاکوں میں ݙس ڳیا پہلے پہلے جو ݙس ڳیا، یعنی کہ تساں پہلے پہلے جو ڈیٹا کھولیسو موبائل دا، ڈیٹا کھول تے یعنی کہ او یوٹیوب تے ویسو، ولا یوٹیوب تے ونڄ تے ولا اتھاں یعنی کہ ایہو کریسو، اے ناں میݙا لکھسو عمر وائس، عمر وائس تے ناں لکھ تے یعنی کہ او میݙا سرچ تے ناں آ ویسی، میݙیاں ویڈیو آ ویسن۔ پچھے ہوندے اتے یعنی کہ او رتا نشان لکھیا کھڑا ہوسی تاں او یعنی کہ ایندا او کیا کرے، او ہاں، سبسکرائب دا۔ اتھاں رتا نشان لکھیا کھڑا ہوسی تاں پچھے کائنی تھیا کھڑا، ایہ تھیا کھڑے، ہاں، کائنی تھیا کھڑا۔ ٹھیک ہے، رتا نشان تھیا کھڑا ہوسی تاں پچھے کائنی تھیا کھڑا۔ جیکر بلیک تھیا کھڑا ہوسی تاں پچھے سبسکرائب تھیا کھڑے۔ ٹھیک ہے دوستو، اے لازمی تساں میݙے تے چینل تے توجہ ݙیوݨی ہے، یعنی کہ سبسکرائب کرݨے، یعنی کہ دوستیں تے اے لائک کرݨے تے گھنٹی کے نشان کو ضرور دبائیں۔ ٹھیک ہے دوستو، اللہ تہاکوں شاد تے آباد رکھے، وسدے رہو۔ دوستو، میں ویندا پیا ہاں مری۔ میں آکھے، دوستو، مری کتھاں ہے؟ ولا اتھاں ڳیا، میکوں ٹھڈ پئے ڳئی ہے، ٹھڈ۔ مری دے علاقے ڳیا ودا ہمی۔ اتھاں دوستو، میں ڳیا پہلے دفعہ ودا ہمی مری دے علاقے۔ ٹھیک ہے۔ ولا مری دے علاقے جو ڳیا، میکوں پئے ڳئی ٹھڈ۔ کودا میں کمبدا ݙکدا ودا ہمی زور دا۔ وݙے زور دا، ݙکدا کمبدا۔ بہترین۔ پچھے دوستو، اتھاں ایہو منگوائے سے، او شہد منگوائے سے، یعنی کہ او کیا سݙیندے، او ماکھی ہوندی ہے شہد۔ او جیڑھی اتے وݨے تے نہیں ٻیٹھی ہوندی دوستو، اتھاں ہی جیڑھی او منگوائی سے، اتھاں میکوں لڳ ڳئی پالا مری اچ۔ آہدے لوک آہدن جے اوݙے کشمیر ہی وݙی سردی ہئی۔ اوݙے لیکن میں ڳیا دوستو، اوݙے کشمیر اچ سردی اتنی کائنا ہاوی جتنی مری اچ پئی کھڑی ہے۔ تریجھا چوتھا ݙیہاڑا، پنجواں ݙیہاڑا دوستو، اتھاں بارش کٹیندی کھڑی ہے، وݙے زور دی کٹیندی کھڑی ہے۔ دوستو، اتھاں پچھے میں جو ڳیا، میکوں اتھائیں تھی چتے لقوہ تھی ڳئے۔ دوستو، اینوں تھی ڳئے۔ پتہ نہیں میں کہ ایں کیوں تھی ڳیا ہوسی، پتہ نہیں کیا تھیا ہے، پتہ نہیں۔ میں پریشان، میݙے دوست پریشان، ایویں یعنی کہ نہیں ٹھڈ جو لڳی ہے، ہاں تاں گرے بندے، یعنی کہ میݙا ݙیکھو دوستو، ڈھڈ ہی سکا لاتھے، ݙیکھو، کشے کائنی، کشے کائنی، ڈھڈ ہی میݙا سکا لاتھے۔ میکوں لوک آہدن دوست، او تیرا ڈھڈ ہی سکا لاتھے، کھاندا کیا ہے؟ میں کہ تساں کو نامراد روٹی کھاندا، ٻیا کیا کھاندا؟ ولا دوستو، ایویں چڑا مڑا کیتے نے، میکوں تاں اتھائیں 25 کیتے نے۔ گودا میں پچھے اتھاں ݙسیندا پیا میں۔ پچھے دوستو اتھائیں میں بیمار تھی ڳیا۔ پچھے ولا اتھائیں میکوں ماکھی شاکھی کھوائی نے۔ ماکھی جیڑھی وݨ تے ٻیٹھی ہوندی دوستو، چھوٹی ماکھی ہوندی ہے، شہد کوں سرے اردو ہے شہد ہے، پتہ کہ جیڑھی شہد ہے۔ متاں کہ بندے دا ناں ہے شہد، شہد ہوندی ہے ماکھی۔ ٹھیک ہے، او دوستو کھوائی نے، تے پچھے میں تے وات پھڈا تھیا لاتھا، ایں تھیا لاتھا، جیویں پٹھاݨ دا وات تھیا کھڑا ہو۔ ایویں پچھے نہ متھاج، پچھے لازا پیا رہ ڳیا، گندیاں شندیاں ویڑیاں نے تے اے ماء با جرسیاں مرسیاں۔ میں کھے، میں اصل اتھاں آیا، پچھے ٻیلی اتھاں سردی کائنا ہئی دوستو، مری اچ ڳیا تے سردی ہئی ٹھیک ہے۔ مری اچ ایویں سمجھ مر پیا۔ قسم ہے، میکوں کھا ڳئی اصل۔ میں دوستیں کوں آکھے، میں تہاݙے کٹھے نہ ول ویساں۔ تساں میکوں مارݨ دے چکریں اچ ودو۔ دوستو، پچھے اتھاں مری اچ ڳیا، پچھے ہامی مردا۔ او مری دا ناں جو رکھے، او مردا ہامی قسم ہے۔ میں دوستو، ہاں دوستو، ٻی ڳالھ ہے۔ میں تہاکوں صحیح صحیح ݙساں نا دوستو، جتھاں گاݙی چلدی ہے نا پہاڑ تے، منݨ والا ہووے تاں ایݙو موڑ آئیں، وت ایں موڑ آئیں، وت اوݙو موڑ آئیں، ایݙو موڑ آئیں، ایݙو موڑ آئیں، جیݙو کیݙو موڑ آئیں۔ قسم ہے دوستو، چکر آ ڳئے میکوں، چکر۔ منݨ والا ہاں تاں اکھیں نوٹی ودا، ایویں، ایویں، ایویں اکھیں۔ اے دوستو، ایں شیشے کنے تساں کائنا ݙسدے بس۔ میکوں ایں شیشے ݙے ݙے بھائی، اے ݙیکھ، ݙیکھ، ایں اکھیں نوٹی۔ ٹھیک ہے دوستو، یعنی کہ میکوں آیا پئن چکر۔ میں تاں تلے ایݙو ایݙو شیشے کنے، گاݙی دے شیشے کنے نہ ݙیہدا میں۔ گاݙی ہئی میݙی، یعنی کہ 4x4، او تاں نہ رکدی ہئی گاݙی۔ دوستو، اتھائیں اݙاہیں ڳیا مری دے علاقے، اودا وی آئی پی ماحول ہے، اتھاں ہوٹل لڳے پئن، ہر شے مل ویندی ہے، کوئی مچھی گھنے، کوئی وݙا گوشت گھنے، کوئی جیڑھی شے یعنی کھاوے، منگواوے، اتھاں ہر شے مل ویندی ہے دوستو۔ ٻیا ٻی ہے ساری خیر صلا۔ میں آکھے دوست میݙے کٹھے ہوون ہا تاں چسا چاون ہا۔ دوستو، کہیں ویلے یعنی کہ تہاکوں مری دے علاقے میں گھن ویساں، ٹھیک ہے، ڄلسوں کٹھے، ولا چکر لڳا تاں۔ لیکن میں ہاں تاں اوویں پھسیا کھڑا، جیڑھا میکوں ڈوز پلائی نے میکوں پتہ ہے۔ میں گودا مری دے علاقے نہ ویندے۔ جیڑھے مری دے علاقے وینداں، ایویں سمجھ مر پونداں، گرا بندہ واں، میکوں مالا، میکوں یعنی کہ پالا ایویں چمبڑدے، ایویں چمبڑدے جیویں کوئی چمبڑ دے۔ ٹھیک ہے دوستو، ایویں پالا زور نہ چمبڑ دے۔ بھلا سائیں، اوݙے نکی نکی ٹھڈی ہوا گھلی کھڑی ہوندی ہے۔ دوستو، ایویں پیاری پیاری ہوندی، خوبصورت ماحول، اے با او با، بہترین ہوندے۔ اتھاں ہک دفعہ تاں یعنی کہ دوستو ٻی ڳالھ ہئی، اتھاں یعنی کہ کرایہ ہی مہانگا ہئی۔ دھیو 3-4 ہزار گھندے رات ہک دا، ݙیندے پروٹوکول ہے۔ دل تاں دی اتھائیں زمین چا گھنی چے، اتھائیں یعنی کہ اپݨا مکان، اپݨا گاݙی کھڑی ہووے، اے با او با، بندہ ایویں مچھیں کوں پک ݙے تے ٻیٹھا رہے، ودا رہے۔ اتھائیں گودا بہترین ماحول ہے دوستو۔ میں چکر لا آیا مری دا۔ اے آتے ہوئے ٻیا ہے ساری خیر صلا۔ آباد ہوو، وسدے رہو۔ ہݨ یعنی کہ جݙاں کٹھے ڄلسوں دوستو چکر تے، او یعنی کہ میں تہاکوں گھن تے ڄلساں۔ یعنی کہ اے سارے میݙے سوں ہن دوست تھوڑے، اے مری دے علاقے۔ او ٻیا ٹھیک ہے، اونویں تے یعنی کہ میں صرف ٻیا نمی ݙردا، میکوں سردی ݙریندی ہے۔ ایویں سمجھ ٻہوں ݙریندی ہے، جیویں ݙیکھاں او شیر ݙریندے او ہرݨی کوں، ایویں یعنی کہ سیاݨے تاں آپ ایویں ݙردا میں سردی کنیں، ولا میکوں چمبڑ ویندی ہے سردی۔ اللہ خیر پیا کرے۔ ولا امید ہے دوست ٹھیک ٹھاک ہوندے۔ صرف میݙا ہک کم کرائے، میݙے چینل کوں دوستو اوہا نہ بھلائے، یعنی کہ سبسکرائب لازمی کرو، اوہو نہ بھلائے۔ سبسکرائب کر تے دوستو، یعنی کہ او گھنٹی کے نشان کوں ضرور دٻائے، تے او جیڑھا ایں تے انوٹھا چھاپیا کھڑے، یعنی کہ اتھے زور ݙیوائے، یعنی کہ او پتہ نہیں لائک تھیندا ہوسی۔ ٹھیک ہے دوستو، اے لازمی کم کرائے۔ اے اللہ تہاکوں سلامت تے شاد تے آباد رکھو، وسدے رہو۔ ہݨ نکھڑدے نسے، ایویں سمجھ محبت زندہ۔ Okay, bye.